بسم الله الرحمن الرحيم سرگے چنن ہاری وکاستا ہاری وسڑی ہاری وزناناتا ہر بوڈا ہر زڑی بلکہ ہار وڑتا ہوں دا خبرہ معلیمہ دو چنن پدنیو سے ہی وعدہ سے بیموری پیدو شوی دو چاہے بیموری کافرون ہاں پریشان کری دی مسلمون ہاں جنے پریشان دی حکمتین ہاں جنے پریشان دی عوام ہاں جنے پریشان دائی زر دغه بیموری پا براشے چھے جا کرونا پا نمندے مشاورا دو یو جو خبرے کول گوڑم اول خبرہ دادو چھے دا بیموری پی دو بلشوا دا بیموری اجکا پی دو شوا چھے اللہ پاک دا اللہ پاک نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پدرنگ قرآن مجید اور اسلام چھے دیکھی میں حرومے شاینا میز منے کری چھے توز دا حروم شاینا ماخرے کلا چھے انسانوں نے دا حروم شاینا وقڑ دغے حرومے پا وجہ بیا دا بیموری پی دو شوا کچھے میز تو سے دا حرومے نا جنو ونس ہوتی بیو دا سے بیموری پی دو کی جی اور بل طرف تا چھے کم کم شاینا اللہ پاک حروم کری دی لکچر گے خنزیر دائی سپائی دائی چنگشے دی منگارینا دی مشکی دی خودمی دی لڑمی دی دا آگے نای روا نور جی کی محروم حروم شاینا دی آگے نا جنسو تل پکور دی دا نڈیرا شا خبرا دو چھے دا بیموری کا چھیرے پا مسلمون شا وال پیدو شوی وائی بیا خون چھے چھتا دا کافر نرو سرا کڑی وائی خونن بیا میش کافرون تا دا یائی نن می جاگا کافرون ملکینا تا دا یائی چھے دا گان دے تو پا وجہ پیدو شو دا بیموری دے توس پا وجہ پیدو شوا لہذا توسے تا پکور دائی چھے ستی گان دینا مخورے توس تا پکور دا دائی چھے خنزیر ستی مخورے منگارینا مخورے سپی مخورے لارم او گان دینا توسے مخورے توس تا پکور دا دو چھے دی اسلام حقانیت ومانے دوما خبر دا دو چھے میز مسلمون تا چھے پکور دی مسلمون تا دا مشتا پکور دو چھے مشتا کم دے صحت اداری اور بدرنگے ڈاکٹروں اور علماء اور مفتیوں چھے پداغے بیمورینا دے بچکاولے کی میں طریقی روشائی مستا پکور دادو چھے پابنے ہاں مشتو سے عمل وکی ورسرا مستا پکور دادو چھے مش اللہ تا متوجو شی مش پس ایمانے توبہ ہو دو سی مش اللہ پاک تا وجوڑی اور اللہ پاک تا ٹول سڑیون اور ٹول شدونے ٹول حکمتینا ٹول عوام ٹول بڑاگون ٹول نوجوانون اللہ پاک تا مشتو سے وجوڑی اللہ پاک تا ہوئی چھے اے اللہ دا بیموری پہ دو کامین کا ذات تیئے مش خود دا بیمورے نستی ہر چوب پریشان دائی حکومتینا جنے پریشان دی عوام جنے پریشان دائی کافرون جنے پریشان دی مسلمون جنے پریشان دی بڑاگون جنے پریشان دی نوجوانون جنے پریشان دی سڑیون جنے پریشان دی شدون جنے پریشان دی اے اللہ تدی میش تا گناہ معاف کا اے اللہ تبیش بندے رحم کا نو اے مسلمونے ورنے اے مسلمونے خوانیے میش تو ستا پکور دادو چستی میش تو سے گناہینا پریش دی میش تو سے ستی درویخ پریش دی میش تو سے شیمتینا پریش دی میش تو سے حروم خروب ستی پریش دی میش تو سے ستی دا اللہ پاک سر مل گئے تاون سی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سر میش تو سے صحیح مل گئے تاون سی پا قرآن مجید پنے میش تو سے عمال وکی کا نن میش دا ہوڑی چہ دا بیموری ختم سی آغا اللہ پاک وی ختم وی اور میش تو ستا پکور دادو چہ میش تو سے توبہ ہو گو سی اللہ تا وجوڑی اور چہ کم ڈاکٹروں کم علمون اور دے صحت ادارے چہ کم احکامات میش تو ستا رکاوی پابنی میش تو سے عمل وکی اور پسید طریقہ سرا میش تو سے توبہ ہو گو سی اللہ دا عمل و نصیب